dabooqnimu baana inay wax yar ka ogaano waxyaabaha soo dadejiya in ducada la aqbalo iyo waxyaabaha joojiya in ducada la aqbalo. waxaan kaloo raacinaynaa baryadu xilliyaa jira iyaduna ay ku sii fiicanta in la baryo. xilliya culammadu yidhaahdaan ducadu waa mustajaab oo lala eegto ilaahayna qur-aanka inoogu tilmaamay inaynu wakhtiyada la baadin doonano wakhtiyada yacni ducada la aqbali ogay waa kee jawfu layli laakhir buu nabigu yidhi habeenka gudihiisa xaggiisa dambe habeenka dambe gudihiisa yacni ulululeylkaynu soo sheegaynay weeyaan taada waa la aqbala iyo wadukru salawaati almaktuuba wadukru salawaat almaktuubaat iyo salaadaha faralka ah gadaashood salaadaha faralka ah gadaashood marka faradka aad tukateen dhammaysatid kadib inaad ilaahay barido. nabigu calayhi salaatu wasalaam xadiidkii abu daawuud iyo ibnu maaja warinayaana saxiixaal baanu ku tilmaamayo wuxuu nabigu leeyahay ina aducaa huwa alcibaada baryadu iyadaa cibaadada ah ee salaad iyo xaj iyo waxaa la qabanayo oo dhan ilaahay ubaa la baryayaa. waa inaad ilaahay ammaanayso, ammaantuna waa muqadamay baryo kasta u tahay. ilaahay haddaad baryayso fanaagiisa iyo ammaantiisa lagu bilaabaa. alxamdu lilah, ilaahay aad u mahadnaqayso, tawxiidsanayso, weynaynaysa lagu bilaabaa, iyo nebigu aad ku sallinayso waana lagu khatimaa. idan wuxuu nebigu tilmaamayaa adducaada cibaadadu inay yeelatay, haddaad cibaado rabto waa baryabaa lalay ayuu nebigu leeyay calayhi salaatu wasalaam. dabeetana wuxuu daliishaday nebigu aayaddii qur-aan aynu ku bilownay, waqaala rabbukum udcuunii astajib lakum ina aladiina yastakbiruuna can cibaadati, aayadda qaybta horena udcuunii baa la yidhi, marka dambena ina aladiina yastakbiruuna can cibaadati baa la yidhi, iyadoo labada laysku fasirayo oo ay macnaheedu tahay markaasi ducadu inay tahay cibaadada rasmiga ah. ayuha alaxiba, nebigu calayhi salaatu wasalaam wuxuu leeyahay xadiidka imaam albukhaari adab اlmufrad uu kusoo aruuriyey sheekh albani xasan ku tilmaamayo laysa shayءu akrama calى اllahi min adducaa, ilaahay agtiisa wax ka mudani ma jiraan baryada addoomihiisu ay baryayaan, baryada ay addoomihiisu baryayaan. ayuha alaxiba, qur-aanka ilaahay wuxuu inoogu sifaynayaa markaasi cidda aynu baryayna wa-ayo, waxaa laynoo tilmaamaya sifaadkeeda. daad cid baryayso waa inay cid awood qudra ama quwa ama istitaac, cid awood leh, karitaan leh, oo waxaad weydiisanaysa awooddo waa inay noqotaa. sida daraaddeed baa ilaahay subxaanah watacaala wuxuu ku tilmaamaya kuwa wax makhluuqa ka mida baryaya, waladiina tadcuuna min duunihi laa yastaiicuuna nasrakum baa ilaahay leeyay, waladiina tadcuuna min duunihi, kuwa aad baryaysaan ama caabudaysaan ilaahay sokadii ma awoodaan inay idiin hiiliyaan baa ilaahay leeyay, makhluuq oo dhan isku dar wixii alle ka soo hadhaa ma awoodaan inay kuu hiiliyaan. cidda hiillihi ee baryada xaqa u lihi waa alle. sidaa ugeed buu ilaahay wuxuu leeyahay qul man yunajjiikum min dulumaati albarri waalbaxr, baryaa idinka badbaadiya baa ilaahay leeyay, bad iyo barriba mugdigood iyo dhugtooda yaa idinka badbaadiyaan allahi subxaanah watacaala. waxaa ilaahay isku sifaynayaa cidda in la baryo mudani inay tahay khaaliqa, cidda wax abuurtay, cidda aan waxba abuuri karaynin cid la baryo maaha. waxaa ilaahay ku sifaynayaa cidda la baryayaa inaanay noqonin atrash ay asam aw abkad, cid dhegala aan wax maqlaynin ee waa inuu noqdaa samiicu ducaa. haddaad maanta oo dhan dhagax u yeedho ama cidaan kula joogin aad u yeedho ama cidaan wax ku tari karayn aad u yeedho, hal yasmacuunakum id tadcuun baa ilaahay yidhi, waxaan kale aad baryaysaan war miyay idin maqlayaan baa ilaahay yidhi markaa baryaysaan, markaa u yeedhanaysaan miyay idin maqlayaan baa rabbi leeyahay subxaana watacaala. idan cid ku maqlaysa ayaa wax loo yeedha ah. ilaahay wuxuu leeyay waman adallu miman yadcuu min duuni illaahi man laa yastajiibu lahu ilaa yowmi alqiyaama wahum can ducaa'ihim ghaafiluun, yaa ka baadinimo badan baa la leeyay cidina kama baadin badna kama baadinaysna kuwa baryaya u yeedhanaya caabudaya
عندما مغلي بين الله قيامه فبعض أهل الله سبحانه وتعالى إلهي أبا سمعي سداقا مخلوقا بني يالي معيد كلار وضا مغلي كرتا تدكا كمانكم كأف كبري يا أنت وعيدها المريدة تضربها أفقا لها الله تدكا كمانكم كأكو أفق كوكرا هدلا يا إبلايين تا عند أقول مغلي كرتا الله سبحانه وتعالى مخلوق أنت وضا مغلي كرا موجرو هذو مغلانا مخلوق قرقاري كرا مجرو مخلوق حضوري كرا مجرو سادة الأجد إلهي وحليه سبحانه وتعالى وهم عن دعائهم غافلون بريدو دي عبادته دبوا غفل كرسوي يقوم باس كبر يا يبا إلهي لي يقوم بأو بات إذا عند الله بريا يا وين النغطاء عدكم مغليسا حالة المامي سبحانه وتعالى عند الله بريا أين النغطاء عد وحله وحانتضاء إلهي مبادع حقيقة وحانتيا والذين تدعون من دوني ما يملكون من قطمير بإلهي إلهي سكدي قوة قرية إسان حوب كلفت تمرت صارا حتى كام هنتان بإلهي لفت مرادا حوب كير صارا قطمير ما هنتان بإلهي إلهي سبحانه وتعالى قوة كلا لبرية إذا وين النقضاء عقلا وشرعا وعرفا وين النقضاء عدة أكبر يسان عدو حيثتا فاقد شيء عدي مبرده وين النقضاء عد وحيثتا قرى ما هيل عد وحنا ببكرتا وحنا نفعنا له النافع الضار سادر هذه الله إلهي وهو لا يقول أفرأيتم ما تدعون من دون الله وأبرك ورمى وحنا عابد إسان مساء بري إسان إلهي سكدي إن أرادني الله بضر هل هن كاشفات ضر إلهي أدود بي رد معه وحقارك ريا مجرى كل ما إلهي سبحانه وتعالى إلهي أدود بي رد معه عدان السجا هين وقارك التماجرتا وحي الله إلهي وحد كتر هذا قول ندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا ولله سكدي موحى مبرنا أما سعابدنا وحاوحنا أنفعين وحنا بمكرين وإن النقضاء عد الله بري يا عد عدالة كسرنا وهذه بريضات الظلم تهيانا جيميني سادرات الله إلهي وحليه والذي والله يغضي بالحق والذين يدعون من دونه لا يغضون بشيء إلهي ما حق وحقكما وحي كسك إياي بري إيانا مسع عبد إيانا لا يغضون بشيء عد النار أوح ما مشور قائمة القيوم الحي القيوم أيوم بالله بري كرام هو الحي لا إله إلا هو فادعوه لا إله إلا هو الحي إلهي سبحانه وتعالى إسقى أن رشا قطع كالنور لا إله إلا هو من حق له عبد مجر إسقى مهياني إيه فادعوه مخلصين إسقى بري عبد إنكو عبادة أغاريالية إلهي محين لي مركز إسقى أسماء الحسنة له مقعيدة والأكسر ومن إسقى عليه كبرية استغى الرحمن والرحيم وحي وقيوم والسميع والبصير والرازق والمحيي والمميت اسماء داس استغى تصف او قال كلي ولله الاسماء الحسنى فادعوه بها ولكن نبي عليه الصلاه والسلام استغى شني استغى المبع باكر رب لي يحيي بقول هلا وقفك كوبه حفديه الى عليا جنبوا قليل أيها الأحبة دكك لها داد بريارة كبر ماضي صوح يا بأن ما أدي قابل بويدي ستوى عرضا إلى هنا هداد بري ويدبوا عرضا إن هذا بوقف لأن رجع كل نقطة حانا كان به المتاقين ربنا وحي لي يسلو نبه التلمامي عليه الصلاة والسلام من لم يسأل الله يغضب عليه حديث الترمذي ابن ماجه حسد له تلمام من لم يسأل الله كي إلهي بري وياه يغضب عليه ربي وهو عرضا ربي عدى بريين وهو عرضا ربنا يقول عليه الصلاة والسلام إذن أيها الأحبة بريد إلهي إلا بريئا آذان يسفوين بإلى ذيوب وهمتهم
إلا لا يمد الأدب مع الله أي وهو الرئيس إن أدلاه ما أنت سبب سبك بقبيد سنس حمد جيسي ما هل نقي سينا كوه الرئيس إن أدسل البكتاء لمرك أدبر يسو إن أدل حاحسي وكعل عليسو إن أدو غافلة ونفك وحكم برينا قلب سوك يدين أدلاه كبار الله إلهي قرآنك وحقولا يدعو ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين إلهي بريا إذنك سبب لغي باهدي مموتنيا خاصنا الله بريا لمدق لا إنكم لا تدعون أسمك أبوعي لك ورعيت بقلاء بريا ميساني الله قريب ويقين دوبا مغلساني أي بريا إساني خاصي سكبري سيد رد الله يقول يا دعو باهدا دموجنا يا هوستا الرب مبارك وها حد جد بالباي له يا سبحانه وتعالى حد جد كوا حي علماء كنت الماما حديث أبو الدورين يا وحلا إذا دا عبد الله بن مغفل سحب يقول له رجلي يا وح مغلين أنا وبلا يالي إله يا وح قوي دي سنة يا قصر يا عبد إيه كنا دميل كتير دكوي يا له ما كان قالوا بريعة إن كسو بريعة إن كسو حرية دنيا وارن كيجي يوم يقول يرى هيجي يوم سل الله الجنة وتعود به من النار وار الله الجنة ويجسال نار كم مجن قلبه كيري واحد مقلين النبي قاله ومدن واحد كم من مقام دونا قوم يعتدون في الطهور والدعاء دول كحد قدبا طهارة قد وصوصوا لكم بعض السلالة ولقى حتى ما أدمير كوع اليوم ما ويسيد كوع اليوم أما النجاسة ولك ما يمر من الوسوسة إذا كنت عضو واعتداء النبوة المامية قوم بعضك كم من غندونا طهارة لك حد قدبة بريضة لك حد قدبة قدبة المامية النبو عليه الصلاة والسلام وكان صحابي قال إن كي سوء حدود دي واروح باقى صار سارنا وحتى لا ده إله جلنا إيه نارنا إقبت بابك إلهي كبريب لي أيها الأحبة إلهي با وحوى لبقى عنتي سكوتشنا آخرية الدنبا إلهي بقى عنتي سكوتشنا الدنبا وحي قوات كاضة إلهي بري ضدكم مكي إلهي كفق هذا مسكح دوضة مخلوقة كسودة بنقوه هرين مركا نبقى بسطلة ونسل هذا الطلب يا ما طلعي السطلة وقاسوه حاضر يا ضدك وحي بقرنا يا مسحابتي سيما تلكي يا ما انت مبعا وحبوب الى بهم لنا ضد تبتيه هبلا وحقهم بأي وحاصرنا إله أدونك وانا بقى عنتي سكوتشو فرقا اللي بيكو قبسطه انت لنك له وجه سني بيبا أدونها النغطة بيبا آخرها النغطة وحي إنه انضبها النغطة هداد دماء عضو إننا دو حوي دي ستو وإذا سألت فسأل الله هداد ربطو إنه دعيدو وحوي دي ستو ربي كبيره قرآنك إلهي مكاو من الغوغة ما يبر يويتي أنبيانا وحن ربعين إن وحسكت المامنا أنبيانا بر يويتي كود محايا بر يويتي هو الرئيسي نبي إلهي بر يويتي في سورة البقرة فهو هو الرئيسي كسارة تواتي نبي إبراهيم نبي إبراهيم حو بر يويتي تدكو حو ويدين يا ماشي مكاة هيدا وغير كدتي إلهي سبحانه وتعالى نبض يبراري نسيه وبرياء دونك صحصا وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات رب يا يوم بلدك كان آمن كبير نلش قيمها وقبضا إسلام لما مكة لغي مارنه وحكوا وايدك حلوان نبض نبض الدين لوايا وقل لبوا الدمان فقالوا واضر براء دين تواضر مرتاء عبادة واضر مرتاء جنب واضر مرتاء فقال الله يقرأ العضوه مرحي دعاء حتى ألدت وكيش يستهد مرضى عبادة قال الله انت إن بدي تشوكتو أيادتك عبادة سنية انت إن بدي تشوكتو أيادتك تجاري سنية انت إن بدي تشوكتو أيادتك وحبرانية مرضى يقرأ المقرين ولذلك إلهي مكوهما النشيقان يا قريش هو هما النشيقتين
لإلاف قريش إلافهم هاكو حيرة رحلة الشتاء والصيف إلهي وحيرة الذي أطعمهم من جوع فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله قاتلنا إذن كم أوديي يلا بني سفر تجارة إذن سيي أمن نيدي سيئون ضدكو يدكو احترامه عربية دو اسم الاسيبة وحال الله هل كان هو بيت الله الحرام وحلقه مجره نكا أبها أدي لها دو صوبة لا عربات فحيو رجل عرفك صوبة حياة لسوبة لما تجيب إذن فهر مكاي لهي وحلقه من نشيئ يعني أولي ورنبط نوائدي سيئ وحا عمطان يبا غالي نوائدي سيئ نبي إبراهيم الله رضاك ودعين إياه نبي إسماعيل يا حاسي سيها جرائد يقردوا ماشي عدنا إلا ما تقال كدجيي دعادة كوادة براكة كسارة وقتين نبي إبراهيم أنبياء دعادة ودي كوادة أي إبراهيم تاسك وغمسة إنه إلهي سبحانه وتعالى نبقسي يا أرزاق فمراتك يا مرحاسي إن إلهي سبحانه وتعالى كوأرزاق المصطلح الحديث حين ذكرنا قضية سياسية واقتصادية بكدعي وأنا أقول لك يوم أنا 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 أقول لك يوم وأتى النبي نوح قد عينيه يدنا وحك صارت يا آخرة رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزيد الظالمين إلا تبارا إلهي أبو لي دبك يا قداف أنا يا والدك يا مؤمنين أنت قول يا قصوك شيء راضي يا مؤمنين يا مؤمنات كما أنت أنت إله دبك يا قداف انت الظالمين تي يقالبنا الى هلا بكر بك دعي ودعاء وضع ما شاء قران قطال النبي وقد عيني اذا اخريا دوبا بيضا الهي سبحانه وتعالى قران قطال وقد المامية يقول قد عيني اذا مكا افتاء بيضا دعوي كقصة اروري قران كقوية الله دعو وحكا استوى اي مسلانا انه بعيد ويكون دعيه دعوينا إلى إله يقول ويدسانيا ونبي الله نوح قرانك وحفصار ريم بضاني سبع إلهي بريئي قوله رب انصرني بما كذبون إني مغلوب فانتصر وحصار ريم دعوينا نبي سلى النبي نوح هذا يقوى كلام قالنا رب لا تجر على الأرض من الكافرين ديارا إلا منها كريم يقولي هو قالي لكن هو قرمه وما قصال بقول يقنطن سنده يريد يدين كلا قصري ملكو سكة استو قيمية واركين أنا وحبك الجيم هنون كانوا اللي قلوا عين كرا حديد داد لغا في الشقبائيين وحديد كي بخاري طفيل بن عمر سحابي اللي رجري من غير دوسة قبيلة دي أبو هريرية كان الشيخ قبيل كان وضيع عاقل كوها موضيع وها وأهرجي ووريا مكاكو إسلامي أيها التوالكي قبطي دبتنا إن بذنبو إلهي وياري إن يربع راعي وراء أيها راعي لكن تلوينه ويجيد الدين مركو كاكو استيب النبي الأولي عليه الصلاة والسلام دبتنا وحول إلهي رسولك سيئو لاردوس سكستو الله الله الدين ألي الرسولك سيئو الدين عصت وأبت بيه إلهي رسولك سوى عاسيا والدينه إلهي رسولك سوى ما توحقوا وين يقولين الغواطق وين إلهي بلا يقول لبتنا نبي قعمو كورو تابي ضدك ما كان سيدا دين دوس هلاك سنت نبي محمد بعد وحبار هم غابي كواس هلاك سنت نبي قمو حبارين ويدعي اللهم اهدي دوسا وأتي بهم بنبو إلهي غير دوس هنون يوئي كامك دعي نبو عليه الصلاة والسلام فردوس أنوني أويك فعلا ويهانوني وانا يما دينو ضد المسلمين الدفاعي مكي دمبع أي كم دعاي لكن نبي ومقبني مقنا كابوستي يدين لأن تودا سقال بقلي كنت سندون ورقو وذي
أي وحبة كل جيس وياه أيوة أركي حتى كوضة مشاين قال لي بدو كورين إياه مركزوا إلهي بري يسواله رب الله تذر على الأرض من الكافرين ده إلى ود جور الدجاه كريم يقول ود جور الدجاه إلى وكريم يقول أيها الأحبة درس جدنا ده ما بكسر سيئة هنا نطبق سنة إلهي بري قد صالحين تيام بيد إساسة هاي وحكس دوما أنت إنك أكتين الغي بين بعيدين فقيهين أم بيد إلهي ويجستر إلهي نيسوا كأقبل أي قرآن هنا وقت المال يدعى لو كأت كاري ولا ضحى بطي وإبري أيان ليين إله نوهيل يقول دلي وايي كامل وقبوبي وسيدي تجري وحنا من قاري يلي إسلامه دي مقبوبي وإلهي بري يولا إله ولد صالح يسي وإلهي سي يولا إسلام تنو هكاك نو ولد صالح أنبياء المقاطي وحموصتي ومدجيفتي وإلهي ويديستي وعاصم هذيوك كعي وإلهي هو رمي قوة قربات كالقلي وربي كساري وإلهي هو رمي قوة أعداده دي أهل هلاقي إذا مو حاسبا نضينا آيات القرآن أي يرجبوا من إحسان إلهي وعقب الرب يا النبي نوح وسألكم لي قط وسنين تدعوه وذي وحبل لك اللي يسموه هاي ويستغي وما أمن معه إلا قليل إن يرق صاحبي إلهي بوح لي ولقد نادانا نوح وحا حقيقة با إلهي لي يئن النوية لي نبي نوح با نوية لي با إلهي لي إلهي سمح يسكسي في مكة فلنعم المجيبون با إلهي سبحانه وتعالى هو أجيبه أنا قاوم نعبد الله إله إله سبحانه وتعالى يعني مركب واقع أقبل الله إله إله بريدي بريدي سو آيات أني وحي تلمام ولقد نادانا وإياري محكو إياري آيات كلا إله إله تلمام إني مغلوب فانتصر ربه ولا إله ربتي قرقار بني رب انصرني بما كذبون أي إله كبار يهي إله نوح إله سبحانه وتعالى جواب سريع أيا رب سير ففتحنا أبواب السماء بماء منهمر وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر وحملناه على ذات ألواح ودسر تجري بأعيننا جزاء لمن كان كفر نبي الله نوح إلى هو الله يقتال فوراته أي قرقاب الرب كبر إلهي نوح إلى عرق يفلقان سفرة ولكن عادي هاي بغاك بن ادم كنت دقنا هي الهي مربط كدغ ولكن عادي يلا دقنا هي الهي بط كدغ اكن بيا كسودا يا الهي ولكن دمانتي البا كدغ لما ودنين عيون الارض ما مفور ولكن الهي سي اشي بيا لوكا مفر لما ودنين ولكن البا مقد الله عين يا الهي ولكن دم با المغربيه ونوحا ابن آدم من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوم السوء فأغرقناهم أجمعين إلهي حلي كربدي هيستي يبدي هيستي وكفي نبي نوح إلهي وحيد رب المام يا مالك بدن القرآن ككمدة بريدي سسدوا أمري نبي الله موسى إلهي تلمام وفرعون يبروك كيسي مركو كقو ستيلي ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمن نبي المصاحبة كما يولي إلهني من كان حولي يوح والبوات سيسيعه يوح والبق زينة الحياة الدنيا وإهلاك فرعون يكون نيسي لكن وحي كقال إن كبر إيوين إلهي جدك سدك في عريان إله هو حبك مدوبين بليك وقلب يده مدوبين حتى يروي العذاب الآليم إلهي عذابك كل الكارك ينبى إلهي نبي موسى إلهي مبريا نبي الله هارون وقرب تغيى آمين بلي آمين إلهي حقين كاركينا آية ضمين كاركينا إلهي حليه قال قد أجيبت دعوتكما لبدينا
بدون بقرية دي سيلا شيء لكن قفك الدعائية قفك أمين له لبدو إلهي ولا بقرية ساسي أو قد إلهي وحوري قال قد أجيبت دعوتكما فاستقيما ولا تتبعان سبيل الذين لا يعلمون إلهي بريدي إني وأقبل إيه نكو توصنا هذا وجدك قوة ومية وحبقرني من جدك ولا راعين إلهي قرأك وقرم يا نبي الله أيوب المدبك حديث النبي وحط المام يا سيدادي يتوصى النظر نجيفي كذبوا إلهي بريد وأيوب إذا نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين إله بباي على شيء لي أذونا أنت نحرستك أو نحرس بضبات إلهي وحلي فاستجبنا له وكأجبني فكشفنا ما به من ضر وحي إبها يستيب وكفي آياتك كلنا وكإلهي كنت المامي اللي إلهك وجيفي أدك أدوك كل فوق بيقبوا بخير صباح يكوى عبكم ويربا ليه بس ساسات كبك سنسا دوك على الله مسيني أدن كنوك كل فبا ليدون بيها كصاب القضاء بيها قضاء وكصابها عدفكم ويربا إلهي سبحانه وتعالى إذن إلهي وحليه هاي إساقنا حنوطا مقاقاتي أهل كيسي يعروتي كدمتي يدبتك وحي وانا ندبه وصي نيبا رب إليه نبي الله زكريا مراك إلهي كقور رمي وإلهي بريئي وهم صامر إن أنت مريم اللورين شري أوه هاشمون سكاه ستا عبادة سنسا وان شغلتك دبتنا فكوي لوحا النظر حلاك كيتا ولما مفصلت وحي لهذا عنا أن دقو كيري كريم بيهي بي لهذا وعنا إيكا واحد شراء خضار صبر كحلاك بحضاء يمي وانتر كبحضاء وقت وانتر هذا نظر توقف هايستاقل مدي حلاك قوي شرتي وراح غريبة دبت نوح يقول أنا لك هذا قالت هو من عند الله إلهي بيسي يا بيتي إن الله يرزق من يشاء بغير حساب عنده دور إلهي بارزا حساب لي أرزاقه هنالك دعا زكريا ربه بإلهي هل كأصل بريا كبلا بيسنا نبي الله زكريا وقرر سلق راقه تلمامي ربي إني وهن العدم واشتعل رأس شيبا قبل بيسا سوى إله الشيخان يبوح لي ربه الله فوق العين مضحنا عره هريب لي يعني وان عره ملعه علي عره هريب مضح لفنا ويت العين هوان إيدي دينا وان منرد الشوف وان قبل لي فورنا قفق النوع عاسي هدنا المدونية سند ده لسوق شراء ولاي هاي لفتي نوي دبعري أنا مدر نوي عدالة وقبل لي ولاي سلانت نوي لقبل لي أول ما عاقر به ولاي وحمد ليني أدنا إله يوم ولي إله يوم خلي وزكريا إذا نادى ربه رب الله تدني فردا وأنت خير الغافلين وهذا أستاذ نبي زكريا ولاي ربي قوي يا ولا إله كريه إليه وعيد حالك أن حشا أقول دون يما ينبي الله مرحبا وحرم الدين تعيد كان حشا وأنت خير الوارثين إله يحرر فاستجبنا له ووهبنا له يحيى وصلحنا له الزوجة إنهم كانوا يصارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين وكأب الله إذا إله إليه سبحانه وتعالى بريليسي وحن نسينا إلى إله إليه يقول يحيى الله إلى هذا مالا يحيى إلهي هو أويل كم إليه عدك لما ضعوا مبحير كان لما ضعوا بحيا رب إليه ويلو يسموا ما ضعوا بحيا أيا رب سبحانه وتعالى سي هوانك هوان إلي سينا واصلحنا له الزوجة با إلهي وان له هكاتية تبا إلهي هو هكاتية قال سبحان الله لديه أيضا هبر قاسية إذن وحي الله القرآن قلت المامية نبي يونس أبد لقضي وهذا نبدا نبري كجرى سيل لقي ونبري حلوشك قيلنا إياه وربي بريي وذنوني ذهب مغاضبا فذنى أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين هكا سوك سعر نواقع يا إلهي كبريي
ربي بحوه جوابه فاستجبنا له ونجيناه بإلهي وأنا أقبل لي بريانيسي هو بدبادي من الغم بانك بدبادي وحين مروقا حيثني وكررنا بإلهي لي فكساوا لي بإلهي آيات وحكسي كبقبي وكذلك منجي المؤمنين يونس أقول ما هي عدي المؤمنين تبكى طهيب الصاصة وكالي وبدبادي أبو إلهي سبحانه وتعالى أيها الأحبة إلى يوحنا المام يا نوح ياري ودعاء سيلا أقبلي موسى ياري ودعاء سيلا أقبلي أيوب ياري ودعاء سيلا أقبلي زكريا ياري ودعاء سيلا أقبلي يونس ياري ودعاء سيلا أقبلي ومد والبحالا أدك وأن بن آدم وحكت أبن كريم كتشري مد والبحالا أن مخلوقاتك وحبك ترينين كتشري إلهي سبحانه وتعالى وحينا المام يا مكاس ح قصص قال لي إنه بسور نقلية ح إلهي إنه بجوار رمية إنه إلهي كحنا نو سجبرنا وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعا إن أي داسي مركز طبع لا تنبك تفتوه ما يصنعه وإنه ابن إلهي سبحانه وتعالى وكذلك ننجي المؤمنين إن يطالب نبينا عليه الصلاة والسلام حليه ما من مسلم يدعو ليس بإثم ولا بقطيعة رحم إلا أعطاه إحدى ثلاث بريو مسلم إلهي بريا مجره وبريا لسانه باطل هير يعني أن ذنبي إلهي وحبريا يا أنا يهين أما الرحم قرب قرين تقولوا إلهي كبريا يا أنا وحاهم يعني مسلم إلهي بريا يوم بريا الصحة بريا يا مجره إلا إيه إلهي دعاني سواء قبل يويا لكن مرارك قاركو سيدا الله هو قبل يا بكر قدسا فحي إلهي تلمام يوانا قبل يا مركزنا لكن صدح بدون بيوضع عيسى إن وحي أدبر يسين الهودة دجيو سيدا دي لغوصيو وحي أدبر يسين الهودة دجيو معي سيدا دي لغوصيو إن آخرة بورمه آخرة باهي ورب بضنطه وحبين تعالى سبحانه وتعالى بضنطهين آخرة إلهي كون دبلغة وبريد والله أقبله أدقوا إن يروا العداد إلهي ويدي سنسي أما إن يروا شقا وحان ساو بورمه ويدي سنسي كورها دل وقوب بدلو أرض الله واسعة جناء دل وقوب بدلو وحكوين إلهي كون بدلو أما سيقول النبي عليه الصلاة والسلام ذنوب تادي يعني ابتدت قيستي يعني مشاكل كبوصة صعبة وإلهي كاقفيد بلايين كلوسة وسعدي ولا باقي عليهم صدح نامدون بيقول عيسى لكن مرها دان إلهي بريضي وانا بريضة دوح مانع هرتا قنيان وشيرين إلهي هو أقبلي سحابيين سحابة دين قيساني سامكا وحيد هذا إذا نكثر الدواء بضنينا دعاء ذبيدا مردان رقعي كايهي وبضنينا نبغنا عليه الصلاة والسلام وحيدا الله أكثر أي أكثر إحسانا إلهي ما كا وحبحين تيسي عطا نيسو إلهي بيك بضبطي بريدي نوية أتا إذا كنت بريضا بطستان إلهي نوح بحين تيسوا كبضبطه من نبغو تلمامي عليه الصلاة والسلام حديث يا إمام البخاري أي أنه المفرد كساره لي إمام أحمد يغي كيب وسائر ريين وأنا علماء الصحية ريين أيها الأحبة هذا هو قيمه بأنين وحي الكوء بأنه وحيابها سودة دجية إن دعاد الله أقبله هي وحيابها شوشية إن دعاد الله أقبله قررنا دعاد إن الله أقبله لكن أسبابنا واجرت الله وأقبله ودعاد هذا مركبة مقبوك ومغطى وحكلوه تشيره أسباب هذا الله ما دينا ندعى هذا أي نقول سمحي مردود نغرس يا بالله أقبل أو حكمنا لك إلهي وكور رمي نبي يونس إجماش أمدو في ظلمات ثلاث إلهي كبري وحا إلهي وكور رئيسي فلولا أنه كان من المصبحين للبث في بطنه إلى يوم يبعثون هذا كم دهان جرب إلى هيله يكوي تسبيح سجل يا متكجري يعني وامحي
وناك كون كنا قانا يمرقوا ويهي هذه السمضة وناك وركاتش ري وريضا المركبة ويسا عميسا هذه وحكاتش رولا ما يحميهين كوالا خطر مطق صغرتي إلهي سوى أقبال كلام إذن هذا الطف وناك سنتا هاي لأن موحن الآن وأنك أهب الهين ودعي وأيو وأن كنتهم إذن أنا أذكر لبنا إلهي وكفرينها سيد رد إلهي وكلي إن نبي الله يونس وحا وحلوغا أقبله وحا كمدا أنه كان من المصبحين بهذا إلهي وهو كمدا كوي تسبيح سنجري كوي إلهي بري جري كوي عبادي سنجري تكنجري تسبيح لها كم تسبيح عادينا والغفصرة صبحا صلاةنا والغفصرة هداني تأسيتين إلهي بل إليه ماشا وقوار إلى هذا إلهي سبحانه وتعالى أنبياء ترد بطنين في سورة الأنبياء بسرد ذلك قوار رمي أيوب يا نوح يا يونس يا قوار زكريا يا أنبياء رمك إلهي قوار رمي وحا إلهي كو قبل قبل صفك إنسان سين دعاله ذمرك والله أبالي إنهم كانوا يصارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين با إلهي وحا أهايين با إلهي كو خيرك ودك دقا وحا أهايين كو النبرية يقول لهم قرين يوم نعمضة يوم حتى يدون يوم عطسنا يوم إلهي عذاب كيسا يوم كم قلقل يوم وكانوا لنا خاشعين با إلهي كو نوخشوا على ويهاي إذا كو أعماشا ساوه الرئيسي وآهايين سابقون إلى الخيرات ويمركوا راهاي كو مصارعين كو أدك دقا خير كيهاي نبي المسد علي سوى الله أكبر فرعون سوى لك أقبل وعي فتبضك لنفطي سغطبي آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل مكبر هذا حان رمي إلهي ذهب بنو إسرائيل فما إسرائيل بنا نرمي ما إلهي أي فرعون قوها لعن هلات إلهي محوه جوابه الآن وقضع السيطة قبل بالي ما هدى ما في كوك انتبال لي ما أنت أكبر يلبي لهذي وقد عصيت قبل وكنت من المفسدين بإلهي أدي قول خراء إلهي ودي إلي والمفسد مفسدين تكم إداءها أي أدي مكتابله يعني الله هذا ترابة ببلا دي إلي دعاء هذا الله أقبله وهي دعاء هذا الله أقبله كاسا دي إلي أيها الأحبة إلهي وحين إليه فادعوه مخلصين بري يا إلهي لكل دعاء وخالص يا لي عندنا كل ما نيني عمد بقبا وكقل ضمي مسائل كلوان مسألة دعاء قصار سنين عكقل ضمي مسألة توصل الله إلى هذا مرها سيد مودين توصل كونه بريئي هاي بريئ معها توصل توصل كون مسألة عقيدة وما هي ومسألة قصار سنين فقه حرام يا حلال ما يبغى حيصان وحلال نقوله وحرام نواله لكن عمد بباعد كلا بريضة مبنانا أما أوليها النغضاء الصالحين النغضاء معد كلا نغضاء ما كي أهرمت بريضة هاي بريضة مبنانا بريضة وحقونا لبريضة معي ألا سبحانه وتعالى بريضة وحقونا لبريضة وقال لك إلهي من رسوله فادعوه مخلصين هذه عبادتها هي هذه بريضة هاي بقى عابده وكله بريا إذن كوي سجده خالص يلي يبال لي سبحانه وتعالى وأنا كي نبو عليه الصلاة والسلام ويل كي اللي يرد أمرك لدر دار ما يكو يري احفظ الله يحفظك إلهي دينتي سيئة وامرتي سيئة وكفري إلالي إلهي نوقو إلالي مكة احفظ الله تجده تجاه إلهي إلالي ارتاد كهل الدوطاي إذا سألت فاسأل الله هذا عدوى ويدي سنة سأل له ويدي سنة وإذا استعنت فاستعن بالله قال ما هذا طلب سنة إلهي قال ما طلب نبينا عليه الصلاة والسلام حليه أضامها الدعاء دوالا أقبلا حديث صحيحين في الله يستجاب لأحدكم ما لم يعجب يستجاب لأحدكم ما لم يعجب متكين بريضة والله أقبل أين تابل تقدرين بنا بني عليه الصلاة والسلام فكان سيهو حي إلى هذا وسيهو تقدر يا جبا ما يشوكو تلتا يقول دعوك فلم يستجب لي بنا بني وحوران يا إلهي بري بري أنا أقبل أين أقبل أنت أنا أظهر لك أكو هذا إلهي وقع أقبل أين
إمام مسلم لفظ يسوي إليه وحليه لا يزال يستجاب للعبد ما لم يدعو بإثم أو قطيعة الرحم أو قطيعة الرحم ما لم يستعجل. قيل يا رسول الله ما الاستعجال؟ قال يقول قد دعوت وقد دعوت فلم أرى يستجيب لي فيستحسر عند ذلك ويدع الدعاء. إمام مسلم روايتي سوحي لا ذهب كمزه لغفك من إلهي بريه ولا لا أفضله هد انت انا كنت عيسنين وحدا بيا اما انا كنت عيسنين قرابك وانت هدي انا دقدقين بنبوي فكسيرا الهي رسول كيسية ودقدقت واسدين وانو الهي هدب النبوي بري وبري الهي من بري وان بري فلم را يستجيبون ما نرغى المدعى الله أقبله فيستحسر عند ذلك ويدع الدعاء مركز مو كتغي الدعاء ليه مشاكل خارج ليه. أيها الأحبة نبوح لي عليه الصلاة والسلام حديث الترمذي حسك ادعوا الله وأنتم موقنون بالإجابة والإله برية أدعو يقين سن رب وحكاء ضلية واعلموا أن الله لا يستجيب دعاء من قلب غافل واحد سئو باته إلهينا نؤضل دعاء قلب سيجيلا عرفون هذا الكلام يا الله مربنا تنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة لكن دريد المسكح هذا يردي شيء ما كلامكم مشغول طيب ها سيد دعاءكم ما شفت هو نبي عليه الصلاة والسلام إلهي بري إنك يقين سن إن لا إذا أقبل يوم وحان أغادا قلب مقن إن أنا إلهي وحبك أقبل قلب سيج يا دوم مقن أنا وحبك أقبل حتى صلاة دينا لا تلمامي أنت بسويش إنه لا أقبل يوم حديث صحيح يا لنا وكنبهنا إذا دعا أحدكم فليعزم المسألة متكين هدو إلهي بريو مسألة ده هقوي ولا يقولن يؤرن اللهم إن شئت فأعطني إله هذا ضد أنت إسي يؤرن إله إسي هاي فإنه لا مستكره له ويا إلهي عند قصبة شابك ارتم حال هذا ضد أنت ورنسا قول نقول يا واحد لا لا إله هو حاسيه إله هو حسن كبري هذا وان مشيئك حلم نبوة المام أيها الأحبة يا بهاي نبوة المام وإحنا الدعاء قبول كذي سند الدجيان وإحنا الدعاء قبول كذي محي دمو بقال وهاك لون راعينا هنا بريض الحليات شريان وناي كسي في عند إلا بريض حلية علماء إلى أن دعاء هو مستجاب والله لا أكتو إلهينا القرآن كي نقول المامين واختيار الله بعض الدعوة محاكم إذا ثلث الأخير من الليل هبين كي سدح دلال ودلال كدن بي ووقتك دادك هدد وكي علمي دادك صالحين تنوى وقتك إلهينا يسورت هجام وكي علمي هبين كي ثلث كودن بي والمستغفرين بالأسحار إلهي المام كتوه ونكسنات المامي والمستغفرين قوة إلهي دبدافك ويديسته بالأسحار وقت سحرك وقت سحرك كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون وهو نكسن إلهي الجنة إن الجليات المامي وهل قلت المامي همين في إن الكعي تشرين وقت السحور كان إن إلهي بري تشرين وهل إلى هذا أبينك ثلث كان دم أنت إلهي قلت كذا عبادستان عبادستان وقت قال دم سلاة السعود نود هنا برية ودقاقة إلهي برية دي سينة بضيع حديثك علماء إلى هذا واب متواتر نواك رب الله سبحانه وتعالى من نبو عليه الصلاة والسلام المامي ينزل ربنا كل ليلة إلى السماء الدنيا ربي باو السعود دقى السماء الدنيا أبينك استد دقيتان سقى وقال مات مرك أي ثلث الليل هرسنت هاي دب تنوح إلى هي له ذا بينك استوقت قال دب من يدعوني فأستجيب له وكما يبري أو حكى أقدر لا إلى هي لي أنه تكهر له إلى هنا وكوي إلى يوح لي ورياء يبري أو حكى أقدر من يسألني فأعطيه وكما وحي ويدي سنة أو وحسي هذا إلى هي لي كما وحي ويدي سنة أو وحسي من يستغفرني فأغفر له وريا ذنب دافي ويدي سريا ذنب إيسا لا فرار رب الله سبحانه وتعالى أوقات فاضل قال بريا ذنبها بوضها وحاكم ذا ما لنت الجمعة
سيب الساعة كمدة نبغو عليه الصلاة والسلام فيه ساعة لا يوافقها عبد مسلم وهو قائم يصلي يسأل الله تعالى شيئا إلا أعطاه إياه وأشار بيده يقلله شمع هذا وحكو جرتبو نبغو عليه الصلاة والسلام ساعة قف مسلم آن الله وافقنا آن كبك من إسقو تادن وإله بري إياه وهو يدسن يا الله إلا يا إلهي وكأقبلها مركز أنه نبغو قعنت كت المامي أمر رابوه قعنت كت المامي إسقو يرين يرد المامي وقت وقت يرينه يا هي وقت بدنا واحد وقت كان ما لنت حقوك قبي غي يا هي أقوال تربنا بعض لبدا كسارات ووقتها ووقتها وصبح الدبادي وكان أقوال تربنا بعض لبدا كسارات لما قول بس أدل للرومين هذا حديث المدينة كسارات نجوا حديث البخاري شيغية هي بين أن يجلس الإمام إلا أن تقضى الصلاة إمام كماركم من بك فارستو إلا أنت صلاة الله دمين يوم أنت بحديد الله أفضل قولك كلنا وحو شيغية حديث عبد الله بن السلام إنه نبي قوي ما وقلت المامي إنه كتبت ورقوها أيام وقتي وفق مسلم كي تاقل دعاد لك أغضل ساعدين يشفته ونبي قوي أو بعض ساعدة ساعد أما ساعد بوحية فرقسوا إلى ساعد بوحية وخبا تشفته إلهي رسول في سير فرقسوا نبي قوي قلت المام هي آخر ساعة من ساعات النهار هي نوى ساعد وغدا بيسا إما لن تاسي وغدا بيسا مالتا جمعة ساعة وقدما جمعة مركي أبعدوا لعتاق الرسي دودة هاي مركزان اللي قوي لي ووقت ياسي وقت الصلاة ما هي سوت اللي يقف أن صلاة كان يحدثها هاي مركز روح قوي لي بلى إن العبد المؤمن إذا صلى ثم جلس لا يجلس إلا الصلاة فهو في صلاة قفت مؤمن كهدو صلاة كهدو دبا تنو فريستو إلا صلاة كاليوسي وقليسو أو إلهي دي عبادي سنة إنتا صار وحكا لصبينين صلاة دو سوغيو إنتا صار دن وحلو قراسي ديني صلاة كجرو يعني عسر بركة تقولتي هدو تسكفر يسطو دواتنا إلهي بريدي ساتسكسي وضطي يدعوي كاغي يا قرآن أخرس كاغا إلهي وقت قاتل قانيسو وحتى هايون من صلاة كجرة مركا كنا حديثي ويوافق إساء وهو قائم يسلم نبو كت المامة إذن لبدا قوة علماء ذوات المامة وهو اختيادة فاضل كدعاء الله أقبله فحكم دبا علماء إلى هذا واختيار دعاء الله أقبله بشأن الوجود رمضان سيبا طبقة دمبة سيبا هبينك الليلة القدر قال الله إلى هذا هبينك عيش الله إذا دي له وفتش يمحن إلى هذا قالت إلى اللهم إنك عفو تحب العفو فاعفو عني أوقات فاضل وحكم ده ما لتعرف إذا عرفتها جاي نبغو حلا أفضل دعاء دعاء يوم عرفة بريا إلهي إلا بريا وحاول فضل بدن بريا لما أنت عرفه وأفضل ما قلت أنا والنبيين من قبلي أنا يا أنبياء دي يقول الرسم وحاول فهد الله وحاول فضل بدن دي كلمة التوحيد لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير أو قاد للرجين يدعى إلا أقبله وحكم ذا لبدأ آذان توب حيثا أكون مؤذن كأذان كدما هي ما كأدي ما هي إن أدوح مؤذن كل هي كدما تلا هذا ما كون دما هي أنا إن أتكو نبي جكوس اللي دين قد عيسدين إلى هاي وصيلة وافتيه أدنى الدعاء عيسدين دعاء كسوار وري وحكم لها دعاء بالبا هذا وقت جاينا لما دعاء عيسدين نبي جوا روح يري الدعاء لا يرد بين الأذان والإقامة فادعوا دعاء اللي بردي اللي بس عليه دعاء ودا حيسا هذاك يا إقامة أي إلهي بريا حديث يا أحمد يا أبو داود يا الترمذي يا غير كود بوري شهر البرنا صحيح وقت المامي نبي هو كلوي عليه الصلاة والسلام ثنتان لا تردان لب الله ما عليه من نبي أو قل ما تردان أما وير تنت اللي عليه الدعاء عند النداء وكان سوشيال المركا إلى هيدا تكلم ويا لي صلاة وما كان مؤدب ولما يأنت الله قيمنا الدعاء سته إيه وعند البأس حين يلحم بعضهم بعضا إيه مكا جهاد الإسلام قال وجراء
إذا ما قلت سدح قلال مركز هنا إنها دعاية ستون دعاء الله أقبلا اختيار الدعاء أي في عنت وحا كم دا صلاة فرل كامر تكذب صلاة فرل كامر تكذب النبي قال له عليه الصلاة والسلام أي دعاء أسمع دعاء تيبا لا أقبل أبيها اختيار يعني دعاء لا أقبل أبيها كيف جوف الليل الآخر من الويل هبينك قوله سحقي سدنبه هبينك الدنبه قوله يعني ثلث الليل كي نسوي شيء كده ويا هذا ولا أقبل هي ودبر الصلوات المكتوبة ودبر الصلوات المكتوبة هي صلاتها فرلك قداشوت صلاتها فرلك قداشوت فرك فرلك تكتير لما يستيت كدب إن دي لهي برضا فرلك قداشوت إن لبريوا وقتي النبي عليه السلام مل معاذ بن جبل صحابي قال له رجع لي وحكولي معاذ وهكتقي في دبر كل صلاة صلاة كست بلدي بين التراضي اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك ودعو إلهي يبقى القرقاب حسك هذا هي مهضنق هذا هي عبادة هذا وناجنت هذا إلهي يبقى القرقاب إلهي ويدي سبو لي صدح راشي إلهي ويدي الصلاة كستد بدين المحدثين تبقى حادثة فصيرة هي الدعوين كتراد بلنا صار وقار كمي هذا واحد قال قد واحد كفة صيران دور الصلاة وحوي يعني انتهى الصلاة من نقصان ومرك هذا تحيات كما ما يسطوه الدعاء يجي النبي فسوى الرميدة ما يسطيه وحياده ووضوه هل كان واحد اللي يلي وحياد الله ويدي سكرته ويدي سو تحيات كما انتهى السلام عليكم ورحمة ويدي سو محدثين تطيبا كم من دينوح إليه تاسين واجرته تنسى لابد الدبدي من واجرته لكن مسألة لغا هضلاي انت بدل ما هضلاي مكا هضلاي إمامكم يو دعين يادت قناة أمين ورانا يتاكا ما هضلاي ما تاسي ما سواء أروري سأدو إنا تسكن دعاي ستا واحد ديدان يا مجروع حادثة النواة المامسة أدو ضبها يسكو حليني مركات صلاة نادة ما يسطو أنا أقميشة كبكتة إيو واحد إلهي ويدي سنسو باهي داد آداء يقاننا باهي واو بالله نواة تتاوين اينا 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 جننا ينجيه أدون كنا كديت كي سيدنا قال عليه باهنا ووضلنا أدنا قف وليه باهي قارو سيلي بدباء المرادين هي بدباء فقر كعبان هي بدباء حمو كعبان قف وليه باهي قاربو لي أدون رب قال سيدنا بأو مري أو باهي دانا هذا قرن يحضو أمر سبحانه وتعالى إذا وحلنا يدبر الصلوات نوى وقت يد دعاء الله أقبله أي علم أدو إلى هذا أيها الأحبة انت سوحي هتقود مر واحد تقانين وانا ذا الحسوسيني انت انبضن بعض علماء المساجدك الشيخ سيب الرمضان هذا الله شيخ لكن بالرمضان بين كجرنا واه وقت يدعى انه لي اوقات حوض الله اقبل بي كمتان اذا دعاء بضية وضلك ايا ضدك ايا مسلمين تولدوا دعاية وقوة مسلم كاعنا الله هيا عجبه بركاري ويدي خلقه وكسيه جيسته ألمه يا رب سبحانه وتعالى فلسطين لقوا عقابه ودعاية وضبط المسلمين تكالي لفتو هيسته ودعاية مسلمين وشو ذبا ودعاية أدو ندعا يسو وقال لي أبا متكين كم دعو إلهي قعمه وتابين إلهي تيسي أقبالي وكان يقول تيلا سود الدجيني لما أنت والله أقبالها يا مريم لكن وقال لي أبا دنو بتين اسكام داتي غار بضل بضيبا إلا إلا هدو بالدبقة كجربة أما آخرة وهو ما كفي عن اللي نقول اليوم لكن إنه حين هذا رجع الله لو نفتي نور وقوها هي تنى إنه دعا الله إنه قال بلا والله أركب متكم إذا وقوة إن أنت غدا بطلا إن لك دعا كار بلا مسلم قال بتوه يستنى ودعية دلكين يدتكين إنه ودعية نفتي إنه ودعية عهورتي إني حاسسكين يدتكين إنه ماتل وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين بشارو بشارو
dadka jecel inay xifdiyaan quraanka kariimka ah ama ba ay bartaan luqada carabiga hadda waxa suurtagal ku ah inaad xifdido quraanka kariimka ah ama aad barato luqada carabiga adigoo oo jooga gurigaaga si habsami leh oo fudud hadaba kala xidhiidh markaska al-macaarif whatsapp number ka ku xusan halka hoos